مسلمانوں اس کے نبی کی شما ہر دل میں جگہ دیں گے اور بھی ہیں دیکھو دنیا میں گستاخ رسول ہم روکنے میں ان کو دل و جان لگا دیں گے معزز سامین اب ہمارے درمیان مولانا ماہر القادری دامت برکاتوں موجود ہیں میں مولانا سے دعوت سخن دیتا ہوں کہ عظمت رسول پر کچھ لب گشائی کریں اللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناك الا رحمه للعالمين صدق الله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الامين المتين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اي سب سے پہلے ہم سب مل کر حضور پاک صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں درود بھیجیں سب مل کر پڑھیں اللهم صل على سیدنا مولانا محمد ان باریک صلو علی سلاۃم و سلام علی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ڈاکٹر علامہ اقبال فرماتے ہیں قوت عشق سے ہر پست کو بالا کر دے قوت عشق سے ہر پست کو بالا کر دے زمانے میں نامے نامِ محمد سے اجالا کر دے اور ڈاکٹر اقبال کہتے ہیں کی محمد سے افا تو نے تو ہم تیرے ہیں کی محمد سے افا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لہو قلم تیرے ہیں حضرات اللہ تبارک تعالیٰ نے اپنی کتاب اور ارم فرمایا وَمَا اِلَّا اس کا ترجمہ ہے اس کا ہے اے محبوب ہم نے آپ کو سارے جہان کے لیے رحمت بنا کر کے بھیجا ہے ہمارے نبی محسین انسانیت ہے وہ صرف مسلمانوں کے لیے رحمت نہیں بلکہ جو جو انسان ہے اس انسان کے ہمارے نبی محسین ہے ہر انسان کے اوپر ہمارے نبی کا احسان ہے چاہے مسلمان ہو چاہے وہ کسی دھرم سے تعلق رکھنے والا ہو تاریخ اٹھا کر کے دیکھیے جب آمینہ کے لال حضرت محمد مصطفیٰ صلی اللہ سکتے ہیں لیکن نبی کی شان میں کوئی گستا ہی کرے نبی کی شان میں کوئی بے عدبی کرے ہم اس کو برداشت نہیں کر سکتے ہیں ہماری جان سے زیادہ ہماری جان سے, ہم سے زیادہ ہم اپنے نبی سے محبت کرتے ہیں ہم اپنے ماں باپ سے زیادہ ہم اپنے نبی سے محبت کرتے ہیں بیٹھے حضرات میں حکومت ہند سے مطالبہ کرتے ہم سب اور مہاراشٹر کی حکومت سے ہم مطالبہ کرتے ہیں کہ ایک سامی کی لباس میں ایک مذہبی رنگ کے کپڑے میں رہ کر وہ سامی نہیں ہو سکتا ہے وہ ہندوستان کا دار ہے وہ ہندوستان کیا ہے حضرات کوئی سامی, کوئی بندیت, نبی کی شام میں گستاخی نہیں کر سکتے ہیں حضرات اس نے یہ یہ گستاخی کر کے یہ بتا دیا کہ گویا وہ سورج کے اوپر تھوک رہا تھا آپ کو معلوم ہے کوئی سورج پر تھوک نہیں سکتا ہے اگر کوئی سورج پہ تھوکے گا تو اس کا تھوک سورج والا ہے حضرات دیکھیے آج پوری پورے ہندوستان کے لوگوں کے دلوں کو دکھایا ہے صرف ہندوستان نہیں جہاں جہاں اس سامی کی اسپیچ پہنچی ہے ہر عاشق کے رسول کو ٹھیس پہنچا ہے آج ہر جگہ عاشق کے رسول بے پہ چین سے احتجاج کرتے ہیں اور حضرات محترم ہندوستانی ہر ہندوستانی آج جو ہے حکومت ہند سے یہی مطالبہ کرتی ہے جتنی جلدی ہو سکے اس منحوس انسان کو ایرشت کرنا چاہیے گرفتار کرنا چاہیے لیکن نہ جانے ہماری حکومت کیا دیکھ رہی ہے کیا سوچ رہی ہے نہیں جلدی فیصلہ لے رہی ہے حضرات اس نے اتنا برا کیا ہے اور اتنا ایف آئی ایر ہونے کے باوجود عمل میں نہیں لایا جا رہا ہے ایک طرف مفتی سلمان عزاری کو دیکھئے کیا کہا تھا مفتی سلمان عزاری نے کس کا نام لیا تھا مفتی سلمان عزاری نے آج میرے مات عشق نبی کو سینے میں بسا کر دم لیں گے عشق نبی کو سینے میں بسا کر دم لیں گے گستاخان رسول کو مٹا کر دم لیں گے انشاءاللہ اس کے بعد میں قاری اسلام صاحب کو دعوت دیتا ہوں کہ مولانا بھی عظمت رسول پر کچھ منٹ لب کشائی کریں اگر در تجھے درکار ہے دامن ان کا تھام لے جن کا محمد نام ہے صلی اللہ علیہ وسلم معزز سامعین برادران وطن اور اس ملک کے پیارے باشندوں ہم سب کا عقیدہ اور ایمان ہے کہ آپ ہمارے پیغمبر ہیں آپ ہمارے رسول ہیں آپ ہمارے نبی ہیں ہمارا کوئی کام ہمارا کوئی عمل آپ کے بتائے ہوئے طریقے کے خلاف اگر ہیں وہ اللہ کے یہاں قبول نہیں ہوتا جو ہمارا کام آپ کے بتائے ہوئے طریقے کے مطابق ہوگا وہ اللہ کے یہاں قبول ہوتا ہے آپ ہمارے پیغمبر آپ ہمارے رسول ہیں آپ کی محبت آپ کی عظمت آپ کی عقیدت ہم سب کے دلوں میں رچی بسی ہوئی ہے اللہ کے نبی نے خود فرمایا لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين اے ایمان والو جب تک تمہارے دلوں میں میری محبت اپنے بیوی بچوں سے زیادہ اپنے ماں باپ سے زیادہ تمام لوگوں سے زیادہ میری محبت تمہارے دلوں میں نہیں ہوگی اس وقت تک آپ کامل مومن نہیں ہو سکتے ہم سب کے دلوں میں آپ صلی اللہ علیہ وسلم کی محبت ہماری بیوی بچوں ہمارے والدین اور تمام لوگوں سے زیادہ ہے کیوں نہ ہو عاشق رسول صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہ مجمعین آپ کے کیسے عاشق تھے آپ کے کیسے محب, محب تھے آپ پر جان قربان کرنے والے تھے آپ پر جان عزار تھے یہاں تک کہ روایتوں میں آتا ہے آپ کا عضو کا پانی صحابہ کرام زمین پر گرنے نہیں دیا کرتے تھے اتنی عظمت سے آپ کے عضو کے پانی کو اٹھا لیا کرتے تھے آج ہم دیکھ رہے ہیں جس رسول کی شریعت پر ہم چلتے ہیں ہمارے اس ملک میں کچھ ایسے شرپسند لوگ وجود میں آ رہے ہیں جو ہماری نبی کے شان میں گستاخیہ کر رہے ہیں اور ہماری نبی کے شان کے خلاف لب کشائی کر رہے ہیں یہ ہماری محبت ہر ایک کے دل میں رچی بسی ہوئی ہے کوئی ہمارے نبی کے خلاف بولے کوئی ہماری نبی کے شان میں گستاخی کرے یہ ہمیں کبھی برداشت نہیں ہوگا <سلام> یہ ہمیں کبھی برداشت نہیں ہوگا نہ برداشت ہوا ہے نہ کبھی برداشت ہوگا اس لیے کہ آپ ہمارے آقا ہیں جن کے صدقے میں اس دنیا کو وجود ملا ہے لہذا ہمیں چاہیے سب سے بڑی محبت یہ ہے ہم اپنی زندگی کو سنتوں سے سجائے ہم اپنی زندگی کو نبی کے سنت کے مطابق بنائیں اس وقت ہم عاشق رسول ہوں گے ہم عاشق رسول ہیں اور تا قیامت ہم عاشق رسول رہیں گے لہٰذا آج کل ایسے واقعات رونما ہو رہے ہیں ہم حکومت سے یہ اپیل کرتے ہیں کہ جس چیز کی وجہ سے ہمارے ملک کی امن اور شانتی میں خرابی آ جائے ہمارے ملک میں شرف ہے ہم سب ایک ہیں ہم سب محبت سے رہتے ہیں ہمارے اس ملک بھارت کی ہمارے اس ملک ہندوستان کی یہ خوبصورتی ہے یہ حسن ہے کہ یہاں ہر مذہب کے لوگ رہتے ہیں اور ہمارا قانون ہمیں اجازت دیتا ہے ہر مذہب کے لوگ اپنے مذہب پر آزادی سے چلیں ہر مذہب والا ایک دوسرے مذہب کا احترام کریں ان کی تعظیم کریں اپنے سے کوئی ایسا عمل نہ ہو جس سے دوسرے مذہب کو ٹھیس پہنچے جس سے دوسرے مذہب والوں کا تکلیف ہو جس سے ہمارا یہ ملک اتنا خوبصورت ملک ہے یہ نامور ملک ہے جس میں اس دنیا کے ملک کا نام ہے اس ملک کا نام بدبا... بدناب ہو جائے اور اس ملک کے لوگوں کو تکلیف ہو جائے اہل حکومت سے اس وقت کی حکومت سے اپیل ہے ایسے شر پسند لوگوں پر اپنی روک لگائیں اور اس طریقے سے ملک کو بد ابنی سے اور انتشار سے بچائیں آخری ایک شعر کے ساتھ میں اپنی بات ختم کرتا ہوں سارے جہاں سے اچھا ہندو ستا ہمارا سے اچھا ہندو ستا ہمارا ہم بل بلے ہیں اس کی ایک گل ستا ہمارا مذہب نہیں سکھاتا آپس میں بیر رکھنا مذہب نہیں سکھاتا آپس میں بیر رکھنا ಇವತ್ತ ನಮ್ಮ ಭಾರತ ದೇಶದ ಮುಸಲ್ಮಾನ್ ಈಗ ಮನುಷ್ಯ ಎಷ್ಟು ನೋವ ಆಗೈತಿಪ್ಪ ಅಂತಂದ್ರ ಬಹಳ ಇದಿಮೇಗ ಚೂರಿ ನಡೆದಕ್ಕಿಂತ ಹೆಚ್ಚ ನೋವಾಗೈತಿ ನಾ ಎಲ್ಲಕ್ಕಿಂತ ಮೊದಲ ನಮ್ಮ ಕರ್ನಾಟಕದ ಜನತೆಗೆ ಒಂದು ವಿಶೇಷ ಏನಪ್ಪಾ ಅಂತಂದ್ರಿ ಆಯ್ತ್ರಿ ನಾವು ಯಾಕಪ್ಪ ಅಂತಂದ್ರೆ ಮುಸಲ್ಮಾನ್ರ ಅಂದ್ರೆ ಎಲ್ಲಕ್ಕಿಂತ ಮೊದಲ ನಾವು ಕಾನೂನು ಡೈರಿ ಒಳಗೆ ಇರುವಂತ ಅವರು ಎರಡನೇನಪ್ಪ ಸಲಹಾ ಅಲೀ ಅವರು ಏನು ಕಾನೂನು ಹಾಗೆ ಆ ಕಾನೂನು ಎಲ್ಲರೂ ಇದನ್ನ ಹೇಳಿ ಗೌರವಿಸಬೇಕಂತೇಳಿ ಯುನೈಟಿ ವಿನಂತಿ ನಮ್ಮ ಕರ್ನಾಟಕದ ಜನತೆಗೆ ಇನ್ನು ಮುಂಬರುವ ಗಣೇಶ್ ಚತುರ್ಥಿ ಹಾಗೂ ಈದ್ ಮಿಲಾದ್ ಮಾಲಿಂಗೇಶ್ವರ ಜಾತ್ರೆ ನಮ್ಮ ಮುಸಲ್ಮಾನ್ ಕಮಿಟಿ ವತಿಯಿಂದ ಹಾಗೂ ಅಜುಮನ್ ಕಮಿಟಿ ವತಿಯಿಂದ ಎಲ್ಲರಿಗೂ ಶುಭ ಕೋರುತ್ತೇನೆ ಮುಂದಿನದಾಗಿ ಇನ್ನೊಂದು ಏನಪ್ಪಾ ಬಹಳ ದುಃಖ ಒಂದು ಏನಪ್ಪ ಅಂತಂದ್ರೆ ನಮ್ಮ ತಂಗಿ ಕಲ್ಕತ್ತಾ ಒಳಗ ಡಾಕ್ಟರ್ ಆದಂತವಳು ಅವರಿಗೆ ಅವಳಿಗೆ ಯಾವ ತರ ಇದನ್ನ ಹಿಷಿ ಮಾಡಿ ಅತ್ಯಾಚಾರ ಮಾಡ್ಯಾರಪ್ಪ ಅಂತಂದ್ರೆ ಅದ್ರಿಗೆ ಕೇಳಿದ್ರನ್ನ ಕಳ್ಳ ಚುರುಕು ಅನ್ನುವಂತ ಆಗೈತಿ ಇದ್ರ ಬದಲಾಗಿನೂ ನಾವು ಆಲ್ರೆಡಿ ಪುರ್ ಒಳಗೆ ಇಂಥ ನೂರಾರು ಪ್ರೊಟೆಸ್ಟ್ ಮಾಡಿದೀವಿ ಇದೇ ಜಾಗದಾಗ ಇದ ಪ್ಲೇಸ್ ಒಳಗನ ನಾವು ಬಹಳಷ್ಟು ಮನವಿ ಕೊಟ್ಟಿದ್ದೀವಿ ಆದ್ರ ಇದಕ್ಕೆ ಲಗಾಮಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿಕ ನಾ ಭಾರತ ಸರ್ಕಾರಕ್ಕೆ ಮನವಿ ಮಾಡ್ಕೊತೀನೋ ಯಾಕಪ್ಪ ಅಂತಂದ್ರೆ ಮನೆಯೊಂದು ಪತ್ರಕರ್ತರದ ವರದಿ ಒಳಗೆ ಬಂತು ಮದುವೆ ಆಗಲಾದ ನಾಲ್ವತ್ ಮೂರು ಸಾವಿರ ಹೆಣ್ಣು ಹೆಣ್ಮಕ್ಳು ಹೊಟ್ಟಿಲಿ ಆಗ್ಯಾರ ಅಂತ ಹೇಳಿಕೆ ಸಿಂದ ಇದು ನಮಗೆ ಬಹಳ ದುಃಖದ ಮಾತೈತಿ ಅದಕ್ಕೆ ಯಾವುದೋ ಇಂಥ ವಿಷಯ ಬಂದದಿಪ್ಪ ಅಂತಂದ್ರೆ ಕಾನೂನು ಡೈರಿ ಒಳಗ ನಮ್ಮ ಕಾನೂನು ವ್ಯವಸ್ಥೆ ಇಂಥದ್ದೈತಿ ಇದನ್ನ ಆದಷ್ಟು ಅವರವ್ರ ಚೌಕಟ್ಟ ಒಳಗ ಮುಗಿಸ್ಬೇಕಂತಹ ಪ್ರತಿಯೊಂದು ನಮ್ಮ ಮನಿ ಹೆಣ್ಮಕ್ಳ ನಾವು ಸಂರಕ್ಷಣೆ ಇಟ್ಕೋಬೇಕು ನಾವು ನಾವೆಲ್ಲರೂ ನಾವು ಮುಸ್ಲಿಮ್ರ ಮೊದ್ಲಿಮ್ ಮಾತು ಹೇಳಬೇಕಪ್ಪ ಅಂತಂದ್ರ ನಾವೆಲ್ಲರು ಭಾರತೆಯರು ಯಾರಿನ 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 ನಾವು ಸ್ವತಂತ್ರ ತಗೋಬೇಕು ಆ ಟೈಮ್ದಾಗ ಎಲ್ಲರೂ ಸಿಖ್ ಮುಸ್ಲಿಂ ಹಿಂದೂ ಇಸೈ ಎಲ್ಲರೂ ಕೂಡಿಸ್ತು ತಗೊಂಡಿವಿ ಆದ್ರೆ ನಮ್ಮ ನಾಡಿನ ಒಳಗ ಎಲ್ಲರೂ ಕೂಡಿ ಒಂದು ಈ ನಾಡ ಒಳಗ ಎಲ್ಲರೂ ನಾವು ಹಿಂದೂ ಮುಸ್ಲಿಂ ಸಿಖ್ ಒಂದಂತ ಒಂದ್ ತೇಳ್ಸಿದಾಗ ಈ ರಾಮಗಿರಿ ಬಾಬಾ ಅವರು ಏನೈತಿಲ್ಲ ಶಂಕರಾಚಾರ್ಯ ಅನ್ನುವಂಥವ್ರು ನಮ್ಮ ಭಾರತ ದೇಶಕ್ಕನ ನೀವು ಹಿಂಗ ನಡ್ಕೋಬೇಕಂತ ಹೇಳಿ ಶಂಕರಾಚಾರ್ಯ ಹೇಳ್ತಾರ ಆದ್ರೆ ಈ ರಾಮಗಿರಿ ಬಾಬಾ ಅವರು ಶಂಕರಾಚಾರ್ಯ ಕಡೆ ಹೋಗಿ ಪಾಠ ಗುರುಬ ತಗೋಬೇಕಂತ ಹೇಳಿಕೆ ನಾ ಈ ಹೇಳ್ತೇನ ನಾವೇನಿದ್ರು ಮುಸಲ್ಮಾನರು ಏನಿದ್ರು ಹಿಂದೂಗಳಾಗ್ಲಿ ನಾವೆಲ್ಲಾರು ಒಂದ ಅಂತ ಎಲ್ಲರೂ ಒಂದ ಅಂತ ಅಭಾವ ಇದ್ದ ಸಲುವಾಗಿ ನಾನು ಎರಡು ಮಾತನ್ನು ಮುಗಿಸ್ತೇನೆ ಅಸ್ಸಾಂ ವಾಲಿಕು ಯಾರೋ ದನಿಗೆ ಹಾಕಬಾರ್ದು ಯಾರೋ ನಾರ ಹಾಕ್ಬಾರ್ದು ನಮ್ಮ ಮುಸ್ಲಿಮ شانے شانت سرکل وعلیکم السلام و رحمت اللہ محمد محروم بادری جی ابھی جو مسئلہ چل رہا ہے کیا کہنا چاہتا ہوں جی ابھی کچھ دن پہلے ناسک ایک جگہ ہے مہاراشٹر میں وہاں کے ایک منچ ہے ایک سوامی جس کا نام رامگیری مہراج ہے انہوں نے ہمارے نبی صلی اللہ علیہ وسلم کی شان میں اور ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کی شان میں حد انداز میں گستاخی کی ہے جسے ہم اپنی زبان پہ لانا جو ہے دوبارہ دوبارہ نہیں کر سکتے ہیں اس طرح سے انہوں نے تنقید کی ہے میرے نبی کی شان میں اور ہم لوگ اپنے نبی کی شان میں گستاخی برداشت نہیں کر سکتے ہیں اسی سلسلے میں آج پورے ہندوستان بھر میں پروٹیسٹ کیا جا رہا ہے احتجاج کیا جا رہا ہے پورے امن طریقے پہ اور آج آج جو ہے بروز سنیچر تاریخ اکتیس اگست کو سرزمین مہلنگ پور میں محمدیہ انجمن کمیٹی کی طرف سے اور تمام مہالمپور کے مسلمانوں کی طرف سے جلوس نکالا گیا احتجاجی پروگرام کیا گیا بہت ہی امن و سکون کے ساتھ جس میں شہر کے علماء کرام ذمہ داران حضرات بھی موجود رہے اور ماشاءاللہ اللہ بڑے ہی اچھے انداز میں پروگرام یعنی یہ احتجاج کیا گیا اور حکومت ہند اور خاص کر حکومت مہاراشٹر سے یہ مانگ کی گئی ہے جتنی جلدی ہو سکے اس غدار سوامی کو اس ناپاک انسان کو ارشت کیا جائے ہم لوگوں کی ہی مانگ ہے مفتی سلمان ازہری نے صرف ایک جملہ کہا تھا جو نہ کسی کا نام لیا تھا انہوں نے نہ کسی کا ذکر کیا تھا انہوں نے اس کے باوجود آج ان کو جیل میں ڈال کر کے رکھا گیا ہے چھے مہینے سے زیادہ ہو گئے ان کو رہائی نہیں دی جا رہی ہے اور یہ گستاخ رسول ہمارے نبی کی شان میں گستاخی کر کے آج آزادی سے پھر رہا ہے اس کے لیے اتنوں یعنی ہو گئے کتنے احتجاج ہو گئے کتنے فار آئی جو ہے درج ہوئے لیکن کوئی اس کے اوپر جو ہے توجہ حکومت کی طرف سے نہیں ہو رہی ہے تو لہٰذا ہم لوگوں کی طرف سے یہی مانگ ہے جتنی جلدی ہو سکے ان کو اریسٹ کیا جائے اور اس دیش میں امن اور سکون کو برقرار رکھا جائے یہ ہم لوگوں کی طرف سے مانگ ہے ہمارے ساتھ ہمارے چیئرمین جناب فاروق صاحب پکالی ہے

ಒಬ್ರು ಮೊಹಮ್ಮದ್ ಸುಲ್ಲಾ ಅಲೀ ಸದ್ದಮ್ಮರ್ ಅವರು ಅವರ ಬದಲ ಅವಹೇಳನಕಾರ ಮಾತಾಡಿದ್ದಾರೆ ಮಹಾರಾಷ್ಟ್ರದಲ್ಲಿ ಏನು ರಾಮೇಶ್ವರ ಸ್ವಾಮಿ ನಮ್ಮ ಉಲ್ಮಾ ಹಜರಾದ್ ಆಗಿರ್ಬೋದು ಸ್ವಾಮಿಗಳು ಆಗಿರ್ಬೋದು ಎಲ್ಲ ಒಂದೇ ವೇದಿಕೆಯಲ್ಲಿ ಪ್ರವಚನ ಮಾಡುತ್ತಾ ಬಂದಿದ್ದಾರೆ ನೀವು ಕೆಲ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಗುರು ಗೋವಿಂದ ಭಟ್ ಅವರು ಸಂತ ಶಿರ್ಪಜಾರ್ ಅವರು ಒಂದ್ ಮಂದಿರದಲ್ಲಿ ಒಂದ್ ಮಠದಲ್ಲಿ ಜೀವನ ಮಾಡಿದಂತ ನಮ್ಮ ಭಾರತ ದೇಶದ ಸಂಪ್ರದಾಯ ಈ ಸಂಪ್ರದಾಯದಲ್ಲಿ ನೀವು ಈ ದೇಶದಲ್ಲಿ ಇದ್ದುಕೊಂಡು ಒಬ್ಬ ಧರ್ಮದ ಗುರುಗಳ ಸಂಧನ ಅವಮಾನ ಮಾಡ್ತೀರ ಅಂದ್ರೆ ನೀವು ಅಕ್ಷರ ನೀವು ಭಾರತೀಯರಲ್ಲ ಯಾಕಪ್ಪ ಅಂತಂದ್ರೆ ನಿಮ್ಗ ಈ ಈ ದೇಶದ ಸಂಸ್ಕೃತಿ ನಿಮಗೆ ಅರ್ಥನ ಆಗಿಲ್ಲ ಈ ದೇಶದ ಸಂಸ್ಕೃತಿ ಅರ್ಥ ಆಗಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನೀವು ಒಬ್ಬ ಧರ್ಮ ಗುರುಗಳಾಗಿ ನೀವು ಯಾವ ರೀತಿ ಜನನ ನೀವು ಮೇಂಟೈನ್ ಮಾಡ್ತಿದ್ದಾರ ನೀವು ನಾನು ಆ ಸ್ವಾಮಿಗೆ ಒಂದು ವಾರ್ನಿಂಗ್ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೇನೆ ಇಂಥವ್ರು ಈಗ ಅಲ್ಲ ಯಾವಾಗ ನಮ್ಮ ನಬಿ ಜಮಾನದಾಗದ್ರು ಇದ್ರು ಈಗಾದ್ರೂ ಇದ್ರು ನಿಮ್ಮಿಂದ ಏನು ಮಾಡ್ಕೊಳಕ್ ಆಗಲ್ಲ ಒಂದಿದ್ದು ಈ ಭಾರತ ದೇಶದಲ್ಲಿ ಒಂದು ಸಂವಿಧಾನ ಇದೆ ಮುಖ್ಯ ನಮ್ಮ ನಮ್ಮ ಹೇಳಿದ್ರು ಅವರು ನಮಗೆ ಒಂದು ಕಣ್ಣಿಗೆ ಸುಣ್ಣ ಒಂದು ಕಣ್ಣಿಗೆ ಬೆನ್ನೆ ಆಗ್ತಾ ಇದೆ ಈ ದೇಶದಲ್ಲಿ ಅಲ್ಪಸಂಖ್ಯಾತರಿಗೆ ಮತ್ತು ದಲಿತರಿಗೆ ಅನ್ಯಾಯ ಆಗ್ತಾ ಇದೆ ನಾವು ಅನ್ಯಾಯ ಯಾಕೆ ಆಗ್ತಾ ಇದೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ನೋಡಿ ಈಗ ಇದೇನು ರಾಮಗಿರಿ ಸ್ವಾಮಿ ಅವರು ನಮ್ಮ ಹುಜೂರ್ ಸಲ್ಲಲ್ಲರೇ ಅವರು ಅವಹೇಳನ ಮಾತಾಡಿದ್ರು ಇನ್ನ ಆಜಾದವಾಗಿ ರೋಡ್ ಮೇಲೆ ಇದ್ದಾರೆ ಈಗ ಕಾನೂನು ಸತ್ತಿದೆಯಾ ಈ ದೇಶದಲ್ಲಿ ಕಾನೂನು ಸತ್ತಿದೆಯಾ ಜೀವಂತ ಇದೆ ನಾವು ಗೆ ನಾನು ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಗೆ ಏನೋ ಒಂದು ಕ್ವಶನ್ ಎಲ್ಲ ಕೇಳ್ತಾ ಇದೆ ಇದೇನೆ ಮುಫ್ತಿ ಸಲ್ಮಾನ್ ಅಜ್ರಿ ಸಾಹೇಬ್ರ ಅವರು ಒಂದು ಸ್ಪೀಚಲ್ಲಿ ಯಾರಿಗೂ ಏನು ಹೆಸರು ತಗೊಂಡು ಅನ್ರಿಕಿಲ್ಲ ಆರು ಎಂಟು ತಿಂಗಳಿಂದ ಅವರು ಜೈಲಿನಲ್ಲಿ ಇದ್ದಾರೆ ನಮ್ಮ ದೇಶದ ಪ್ರಧಾನಿ ನರೇಂದ್ರ ಮೋದಿ ಹೇಳ್ತಾರೆ ಸಬ್ ಕ ಸಾಥ್ ಸಬ್ ಕ ವಿಕಾಸ್ ಅಂತ ಹೇಳ್ಕೇಸಿ ಮೋದಿಜಿ ಅವರೇ ನೀವು ಭಾರತದಲ್ಲಿ ಇದ್ದರೆ ಏನು ಬೇರೆ ಭಾರತ ಬಿಟ್ಟು ಎಲ್ಲರೂ ಹೋಗಿದ್ದೀರಾ ಈಗ ಒಬ್ಬ ಧರ್ಮದ ಗುರುಗಳಿಗೆ ಅವಮಾನ ಮಾಡಿದಂತ ಒಬ್ಬ ಏನಾದ್ರು ರಾಮಗಿರಿ ಅಂತ ಒಬ್ರು ನಾಲಯಕ್ಕೆ ಇಲ್ಲಿ ತಿರುಗಾಡು ವತನ ಅವ್ರ ಮೇಲೆ ಶಿಕ್ಷಣ ಆಗಂಗಿಲ್ಲ ಪಾತಂದ್ರೆ ಇದು ಅರ್ಥ ಏನಾಗ್ತಾ ಇದೆ ಈ ದೇಶದಲ್ಲಿ ಸಂವಿಧಾನ ಇದೆಯಾ ಇಲ್ಲ ಈ ದೇಶದಲ್ಲಿ ಒಂದು ಏನು ಮಹಾರಾಜರ ಆಯ್ಕೆ ಇದೆಯಾ ಇದೆಯಾ ಅದರ ಸಂಬಂಧವಾಗಿ ನಾವು ಮಾಲಿಂಪುರ ಟ್ರಸ್ಟ್ ದಿಂದ ಒಂದು ಆ ಮನವಿಯನ್ನ ಮಾಡಿದ್ದೇವೆ ನೀವು ಇದೇ ರೀತಿ ಆ ರಾಮಗಿರಿ ಸ್ವಾಮಿ ಅರೆಸ್ಟ್ ಮಾಡ್ಲಿಕ್ಕೆ ಅಂತಂದ್ರೆ ಪೂರ ಭಾರತ ತುಂಬಾ ప్రతిభట రోడ్ బ్యాక్ ముగ్గు ప్రతిభటల్ నా సదుస్కొస్త ఈ వేగిన ఇష్టం పడతాయి